نحن اليوم بالجامعة الأمريكية ببيروت عم نركب معدات مستخرجينها كلها من النفايات، وبدنا نعمل تطبيق زراعي تنبرهن انه ب 30 او 40 متر مربع على سطح حيلا بناية بحيلا مدينة قادرين ننتج 2000 ل 2500 خسه كل 45 يوم، مستعملين بس النفايات المنزلية والنفايات الصناعية لبعض الصناعات حتى يصير عندنا انتاج محلي للأطعمة. نحن ما بنزرع إلا بالطريقة العضوية، يعني ما بنستعمل سموم وما بنستعمل كيماوي للمزروعات. طلعنا بمشروع نحن والأستاذ زياد أبي شاكر ملك الزبالة بلبنان. زياد بيجمع زبالة من كل لبنان وبيرجع بيعمل لها إعادة تأهيل وبيعمل منها أشياء مثل اللي عم بتشوفوهم بهالطاولات اللي قدامكم. هودي موجود فيهم كرتون معمول pallets مثل هودي تيهدي المي، كل شيء خشب وشلاح واشياء مزتوته بالزباله بيفرمها وبيرجع بيزيدها على الزبالة. الكبر تبع الخضرة بهاي احسن من الكبر بالتراب، وهاي اخف من التراب وبتستعمل مي اقل من التراب. جناين على السطوح ببيروت شغله كتير كتير منيحة، كتير بتنفع المدينة. احلى من هيك عم نستعمل زبالة تنرجع ننتج منها منتوج فينا ناكله. Here we're trying to basically design rooftop garden, vertical rooftop gardens using different media as a composition for a substrate to grow crops in. This would constitute sand, compost, pellets and mulch. This is all well mixed now, homogeneously. So we're taking a substrate mix. It's all four media together, pellets, mulch and compost.